برنامه تحلیلی و خبری اخبار آزادی است که به طور مستقیم از استودیوی مرکزی از شهر پراگ پخش می شود. من مومین احمدی هستم. امروز 4 اپریل است. سرخط خبرها. رهبران کشورهای آسیای مرکزی و سران اتحاد اروپا در سمرقند رشد همکاری‌ها در آینده را بررسی کردند. بحث برای تعمیر مسجد سوخته در اسفره. مقامات میگویند تا سبب‌های سوختار معلوم نشود اجازه تعمیر آن را نمی‌دهند. زن تاجیک از آن نگران است که شوهرش عفو می‌شود. این مرد با تلاش آزار جنسی دختر نابالغش زندانی شده است. مادر مرد میگوید عیبنامه تهمت است. تا خواهر بیوه داره. اگر دست روز میکرد به خواهرش میکرد. روز 3 اپریل امامعلی رحمان پرزیدنت تاجیکستان برای شرکت در ملاقات رهبران کشورهای آسیای مرکزی با اتحاد اروپا به سمرقند رفت. امامعلی رحمان در صحبتش با رهبر اتحاد اروپا گفت که هدف دارند به بازار اروپا از تاجیکستان مال و محصولات صادر شود. او گفته است امیدوارند که دو جانب برای تجارت به هم امتیاز میدهند. در این نشست اعلان شده است که همکاری اتحاد اروپا با کشورهای آسیای مرکزی تا سطح استراتژی بالا خواهد رفت. همکارم براد یوسفی و ارشاد سلیمانی گزارش میدهند. آسیای مرکزی و اتحاد اروپا کارشریک استراتژی می شوند. در این باره سخنگوی پرزیدنت ازبکستان شیرزاد اسدوف در حاشیه ملاقات سران کشورهای آسیای مرکزی و اتحاد اروپا در شهر سمرقند معلومات داد. به قول او در پایان نشست رهبران اعلامیه سمرقند را امضا کردند که روابط کشورهای دو منطقه را تا سطح استراتژی بالا میبرد. نتیجه کلیدی سامیت قبول اعلامیه سمرقند می شود که راه را برای توسعه سازنده مکالمه میان آسیای مرکزی و اتحاد اروپا باز نموده میزان همکاری ها را تا حد کارشریکی استراتژی بالا میبرد. در پیشاروی نشست رهبران آسیای مرکزی از جمله امامعلی رحمان رئیس جمهوری تاجیکستان با رهبر شورای اروپا آنتونیو کاشتا و رئیس کمیسیون اروپا اورسولا فون در لاین رشد همکاری‌ها در بخش تجارت، سرمایه‌گذاری، فناوری‌های نو و انرژی سبز را بررسی کردند. موافقه حاصل شده است که در تاشکند اداره بانک سرمایه‌گذاری اروپایی باز خواهد شد. شوکت میرزیویف رئیس جمهوری ازبکستان از یاری نهادهای سیاسی و اقتصادی اروپا توصیف کرده گفت 7-8 سال پیش هیچ زمینه‌ای برای همکاری‌ها میان کشورهای منطقه وجود نداشت. مرزها میان بعضی کشورهای علاهیده بسته بود. نه سودا بود و نه بارکشانی، نه تجارت و نه داد و گرفت‌های بشردوستانه. کارشناسان تاجیک با آینده این همکاری‌های منطقه‌ای نظری نیک دارند. سال 2022 اتحاد اروپا روسیه را گذاشته شریک دوم اقتصادی آسیای مرکزی شد و در 10 ساله 2012 و 2022 رقم اینوستر رقم 1 آسیای مرکزی شد. یعنی این دو طرف رابطه های استوار دارند در ساحه اقتصاد. در برابر دیگر رهبران آسیای مرکزی امامعلی رحمان رئیس جمهوری تاجیکستان در این نشست گفت که ما هدف داریم صادرات محصولات را به بازارهای اروپا از جمله توسط استفاده امتیازهای تجارتی به همدیگر باز هم گسترش دهیم. تلاش‌ها برای رشد همکاری با اتحاد اروپا در حالی است که روسیه و چین دو شریک اصلی سیاسی و اقتصادی آسیای مرکزی حضور گسترده در بخش‌های گوناگون منطقه دارند. البته حضور پررنگ اتحاد اروپا در آسیای مرکزی رقیبان ژئوپلیتیکی این اتحادیه را تا حدود نگران خواهد کرد. ولی مثلا چین با توان مالی و سرمایه گذاری هایی که در آسیای مرکزی انجام داده است فکر نمی کنم که از توسعه روابط کشورهای منطقه با اتحاد اروپا ناراحتی زیاد احساس بکند. زیرا به عنوان نمونه مثلا طی بیش از 1 دهه گذشته چین در چارچوب همان طرح یا ابتکار کمربند و جاده بیش از 1 تریلیون دلار سرمایه گذاری کرده است. در 2-3 سال اخیر پس از دوباره به قدرت رسیدن طالبان در افغانستان
و حمله روسیه به اوکراین توجه قدرت‌ها و کشورهای گوناگون با آسیای مرکزی زیاد شده. قالب‌های همکاری 5+1 میان 5 کشور منطقه و امریکا، ژاپن، کره جنوبی، عربستان سعودی، هند و کشورهای دیگر ایجاد شده است. رهبران کشورهای آسیای مرکزی این شرایط را فرصت خوبی برای رشد کشورهای خود می‌دانند. در حال حاضر گردش مال و کالا میان کشورهای آسیای مرکزی و اتحادیه اروپا بیش از 60 میلیارد دلار را تشکیل می‌دهد که دو جانب می‌خواهند در چند سال آینده آن را به 100 میلیارد برسانند. برنامه را با خبری از ولایت سوخت ادامه میدیم. ساکنان یک دهه در اسفره شکایت دارند که مقامات اجازه نمیدهند مسجد دهه را تعمیر کنند. مسجد دهه خاناباد 1 ماه پیش در پی سر زدن سوختار خراب شد. مقامات میگویند نخست باید سبب‌های سر زدن سوختار عمیق شود و بعد مسئله تعمیر مسجد را میبینند. ادامه موضوع در گزارش مولا رجب یوسفی. این مسجد آخر ماه فوریه به سبب رسیدن ناقل‌های برق به کام آتش رفت. اینجا یگانه عبادتگاه ساکنان دهه خوشآباد اسفره بود. بیش از 1 ماه است که باشندگان روستا مسجد ندارند. به گفته مؤلف این نوار، مردم خواستند پول جمع کرده بنای مسجد را برقرار کنند، اما مقامات اجازه ندادند. مقامات سبب را چنین شرح دادند: مقامات اجازه ندادن به آن خاطر حالی که خلاصه های به یک گرانه و سوختار خاموش کنی خلاصه هاشو پیشنهاد کند، بعد این مسئله دیده میبرویم گفته. خلاصه سوختار خاموش کنی گرفته ما مقامات پیشنهاد میکنیم، مقامات بعد باید کمیته دین برای میکنن. کمیته دین که اجازه میتونه دستوری به گرفته بعد تعمیر آغاز میشه. ما با خلاصه این های جمع کردن اکو خیر وقت بود اکو مردم میگن که اجازه نداشت اکو این همش باز که به این کمیته دین میشه. مقامات شهر اسفره نمیگویند که خلاصه سنجش اداره آتش نشانی کی میرسد. ساکنان دهه شکایت دارند که از سبب نبودن عبادتگاه مجبورند برای ادای نماز به دهه های همسایه روند. کشورهای غربی و سازمانهای حامی حقوق مقامات تاجیکستان را برای محدود کردن آزادی‌های دینی تنقید می‌کنند. از جمله کمیسیون بین المللی امریکا در مورد آزادی‌های دینی ماه مارس گفت سال 2024 وضع آزادی‌های دینی در تاجیکستان نهایت بد شد. مقامات تاجیک در گذشته این گونه تنقیدها را رد کرده بودند، اما در گزارش کمیسیون بین المللی امریکا در مورد آزادی‌های دینی آمده سال گذشته حکومت قانون‌های سختگیرانه را جاری کرد و نظارت را بر همه گروه‌ها پرزور نمود. مولا رجب یوسفی، رادیوی آزادی، دوشنبه. یک ساکن دوشنبه ترس دارد که پرونده شوهر زندانیش را بازبینی کرده احتمال او را از زندان رها کنند. شوهر این زن با گمان آزار جنسی به دخترش که باعث خودکشی او شده است به 13 سال زندان محکوم شده است. نزدیکان مرد این را تهمت می‌دانند و تلاش دارند که دادگاه پرونده را بازبینی و او را رها کنند. تفصیلاتی بیشتر در گزارش زرنگیز نوروز شو. هر خستم با بچون ابخود کردند که همین خیلی دخترم با پیشم گذشت توالت رفت، همین بین 5 منوت نگذشته عقبش رفتم که علاکه اسپید نکردم دا بند شرفش گرفته و خچه دا همونجا دا دور اوخته. مفتونه روزی مرگ دختری 15 ساله اش را تصویر می کند. فاجعه تابستان سال 2024 رخ داد و همان روزی مصیبت پدری دختر را بازداشت کردند. به ادعای مادر مکنونه بنابر آزار جنسی از سوی پدر خود را کشته است. یه روز دخترکم گفت که اوچه من گفت سر میشوم، آتش گفت که نه بس پیش ایت من درام سر میشوم. درآمد حمام و در حمام پیش ای سرشوی در حمام کامera درگیران در تلفن شد برآمد گشته گفت که نه بچه من نمیشوم خیلی تو درو گفته. بعد دخترم خیست درآمد گشته نفهمیده سرشوی سر میشود تنه اوریان 48 منوت باشه 46 منوت باشه سر میشود. پولنی دختر تماشا میکنه سیامکا میکنه. اول به نقل زن بعد تقریبا 12 روز پدر به دختر گفته است که بدن اوریان او را ثبت کرده است و با تهدید به فرزند خویش کوششی دست درازی میکند. گشته دخترک من فریاد کرد. دخترم گفت که اوچه گفت همیخیل دادم گفت من همیخیل در تلفنش سیامکا کرده. بعد زاری و التجای مکنونه مادر تصمیم گرفت قضیه را آوازان نکند و با ترک خانه شوهر به دادگاه شکایت برد، اما فرصت نیافت چون 2 روز بعد از این صحبت با مادر دختر خودکشی کرده است.
рустам бедимоғов падари макнунаро додгоҳи ноҳияи сино бо гуноҳи ҳаракатҳои бадахлоқона ба фарди ноболиғ ва ё ҳамон озори ҷинсӣ ва ба худкушӣ расонидани ӯ ба 13 соли зиндон маҳкум кард. вакили дифои падар дар аризаи шикоятӣ ба додгоҳ гуфтааст зерҳимояаш худашро қисман айбдор медонад, аммо иттиҳоми кӯшиши дастдарозӣ ба духтарро беасос хондааст. бедимоғов ба наздиконаш ҳам гуфтааст ин туҳмат аст. ҳар гапа ай бачаи ма бовар кунем мегум, ин кора ма бовар надорам. ай бачаи ма ин ҳолат набуд. ҳами гирдиваном ҳамаш духтари калон доштан. дута хоҳари бева дора. агар дастарозӣ мекард ба хоҳарош мекард. модари макнуна мегӯяд шавҳараш дар додгоҳ ба гуноҳи худ иқрор кард. ҳоло зан аз эҳтимоли бозбинии парванда ва раҳо шудани вай нигарон аст. мегӯяд бо гузашти чанд моҳ аз эълони ҳукм шавҳараш дар боздоштгоҳи муваққатӣ нигаҳдорӣ мешавад ва наздиконаш барои сабук кардани ҷазои ӯ талош доранд. мафтуна бо 2 фарзандаш ҳоло дар хонаи волидонаш аст ва муроҷиатҳояш барои гирифтани хонаи муштаракашон бенатиҷа будааст. наздикони мард ки ба мафтуна бовар надоранд мегӯянд агар иддаои ӯ рост аст пас чаро замони зинда будани духтар қазияро ошкор ва шикоят накард. бинандагони арҷуманд ин гузоришро дар шакли комил дар сомонаи радиои озодӣ ва саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ тамошо кунед. навишта ё эсеи абдулло ашуров хабарнигори собиқи радиои озодӣ ки ҳоло дар коллеҷи ҷамъиятии шаҳри филаделфияи айолати пенсилванияи амрико таҳсил мекунад, дар озмунаи сазовори ҷойи аввал шудааст. ӯ дар ин эсеи худ дар бораи роҳҳои эҷоди робитаи амрико бо ҷаҳон аз ҷумла тоҷикистон навиштааст. абдулло ашуров пешниҳод кардааст ки ҳунармандони тоҷик барои нақшофарӣ дар филмҳои амрикоӣ ҷалб шаванд ва ширкатҳои филмофарӣ ин кишвар аз тарҳи ба наворгирии филмҳои коргардонҳои тоҷик пуштибонӣ кунанд. аз ӯ пурсидам ки манзураш аз ин пешниҳод чӣ буд. пешниҳодам ин буд ки чун ин шабакаҳое мисли нетфликс аз бархе аз обунашонои тоҷикистон ҳамчун пул ба даст меоранд, бигзор филмофарони тоҷикро ҳам ба худ ҷалб кунанд, филмҳои онҳоро бихаранд, сценарии онҳоро ва ё ҳадди ақал ҳунармандонро дар офаридани нақшҳо ҷалб кунанд то ин робитаҳо пуррангтар шавад. дар поён таъкид кардам ки филмҳои миллӣ метавонанд як воситаи расонидани овози халқҳо ба ҷаҳониён ва аз байн бурдани стереотипҳо ва ё тасаввуроти шахсшуда дар нисбати онҳо бошад. зимнан аз абдулло ашуров ки иқтисоддон ҳам ҳаст пурсидам ки доналд трамп президенти иёлоти муттаҳидаи амрико рӯзи 2 апрел ба воридоти молу маҳсулоти аксар кишварҳои ҷаҳон тарофат ҷорӣ карда, аз ҷумла ба тоҷикистон ҳам. тоҷикистон чӣ молу маҳсулот ба иёлоти муттаҳидаи амрико ворид мекунад ва паёмади ин тарофаҳо чист? бале, инҷо бояд гӯем ки ҳаҷми тиҷорат миёни амрико ва тоҷикистон чандон зиёд нест. тоҷикистон тақрибан $5 миллион ба амрико мол содир мекунад тибқи омори ахир. инҳо ҳам асосан ҳунарҳои мардумӣ, маҳсулоти дастӣ, гоҳ-гоҳ либос ва ё маҳсулоти хӯрокворию кишоварзӣ ҳастанд. гоҳо инҷо дар амрико шарбат, афшура ва дигар маҳсулоти тавлиди тоҷикистонро дар рафҳои мағозаҳо дида шахсан хурсанд мешавем, вале ҷорӣ шудани тарофаҳо метавонад воқеан боиси гарон шудани маҳсулот дар бозори амрико шавад ки дар натиҷа рақобатпазирии худро эҳтимол аз даст диҳанд. паёмади чунин иқдомҳо барои иқтисоди тоҷикистон шояд хеле калон набошад, вале барои соҳибкорони хурде ки мехоҳанд тиҷорати байналмилалӣ дошта бошанд монеа эҷод мекунад. аз тарафи дигар ин метавонад таъсири рамзӣ ва ё сиёсӣ ҳам дошта бошад ки робитаҳои иқтисодии ду кишварро сартар кунад. сипос аз абдулло ашуров иқтисоддон ва хабарнигори собиқи радиои озодӣ ки аз амрико бо мо суҳбат мекард. сипос ки моро ҳамроҳӣ кардед. хабарҳои аз ин бештарро дар сомонаи озодӣ.орг ва саҳифаҳои мо дар фейсбук, инстаграм, тикток, телеграм ва ютуб X пайдо кунед. худо нигаҳдор.